التماس سے دعا بسم اللہ الرحمن الرحیم بنبی نبی رسولا مدنیا بے اخیہ حسب اللہ مسمى وَبِمَّنْ وَلَدْتَهَا وَبِسِبْتَيْ وَشِبْلَهِ وَمَانِيَ زَكِي وَبِسَجَادِ وَبِالْبَاقِرِ وَصَادِقِ حَقًّا وبموسى وردان بتقين بنقين وبذل العسكري والحجة القائم بالحق بلند صلوات صلی اللہ محمد وآلہ محمد الذي يضرب بالسيف بحكم نزليا بتقبل بقبولا حسنا رب دعانا بمحمد بمحمد بعلي بعلي بالکنارہ یا حیدری زندہ و سلامت رہو آباد و شاد رہو ماشاءاللہ بسم اللہ بسم اللہ نعرہ تکبیر کافی مجمع ہے کائنات خالق کا نام بہت بلند ہے اس مالک تے خالق دا ساڈے تے گھٹ احسان نہیں کہ سن علی جیسا امام عطا کیتا ہے نام بلند آواز میں چاہو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری لیکن نعرہ حیدری نعرہ حیدری جب صبح ہو کے جو بلند کر کے مل کے حیدری مشکل کشائلی حسینیت یزیدیت آل محمد دشمنات لعنت دو جہان دی سین دے منکرات لعنت پاک محمد پاک گھرانے نو بھونکن والے ہر ملعون تے لعنت دشمن دعا ہے کریم اللہ تو رسم مقدس سے جڑ آیا نہایت واجب الاحترام سادات نظام دی پر خلوص محنت صفے عذاب بچھائی ہر پڑھن والے دی پڑھائی محقیر دی نوکری کائنات دا خالق اپنی بارگاہ دے وچ قبول تے منظور فرما اچھی آمین میرے ہاتھ میں نہیں بیٹھو دعا دے ہاتھ چکا کر پڑھ واسطے دعا کر رہے ہیں میرا رحمان اللہ جڑے بیمار نے صحت کلی عطا فرما جڑی جھولیاں بے اولاد نے سوئے ماتمی عطا فرما مالک اللہ ساڈے ملک پاکستان دی محافظت فرما واجب سمجھ کے ہر بندہ آمین آ کے ہاتھ اونچے کرو میرا رحمان اللہ لکھاں دعاواں دی دعا حجت اللہ امر اللہ بقیت اللہ شہنشاہ معظم بقیت اللہ العظم میرا رحمان اللہ ولی اللہ سر شہنشاہ دے ظہور اشتاجین فرما جتنی تڑپ ہے توڑے دلہ اندر والی سرکار دے دیدار دی اتنی بلند سروات مالت فرماؤ حکم دی تعمیل ہوگی بعد وفا ہو گئے جناب شیر دی زیارت ہو گئی اجازت ہے سجدہ ولایت پیش کرا نہایت واجب الاحترام شخصیات ممبر پاک دے مجمع دے وچ تشریف فرما امام حسین علیہ السلام نے بھی قدم قدم پہ محافظت فرماوے چاند مصرہ تو نوکری دا آغاز ہے تو پھر فیصلہ کرتے ہیں پھر حسنات شاہ جی تلگسگر صاحب کتنا پڑھنا چاہیے تھا شوکت علی اور کیا پڑھنا چاہیے تھا جہان بھر کے سبھی حسینوں کی بندگی کا مزاج اکبر کیونکہ مجلس پاک منصوب ہے اس شہزاد کے پاک نام دینا کہ مجلس پاک فخر بھائی منصوب ہے تو میں ذکر داغادی نانین پیر اس سے مصرے تو کر رہے ہیں جہان بھر کے سبھی حسینوں کی بندگی کا مزاج اکبر ہے قلب زینب کی سلطنت پہ ہمیشہ تیرا ہی راج اکبر
یا بندہ ہاتھ چاہے نہ چاہنا تو جانا بھی بولے سنی نہ بھی بولے سارا مہمان بھاگ چپ کر کے بیٹھا رہے تیسرے مصرے نگارے جہان بھر کے سبھی حسینوں کی بندگی کا مزاج اکبر ہے قلب زینب کی سلطنت پہ ہمیشہ تیرا ہی راج اکبر جو کل محمد تھا آمینہ کا وہی ہے لیلا کا آج اکبر اے میارے ہمارے کربلا دا ہاتھ چاری لال کلندر سبحان اللہ سبحان اللہ یا علیہ جہان بھر کے سبھی حسینوں کی بندگی کا مزاج اکبر ہے قلب زینب کی سلطنت پہ ہمیشہ تیرا ہی راج اکبر جو کل محمد تھا آمینہ کا وہی ہے لیلا کا آج اکبر نبی بھی دیکھیں کہ حسن یوسف سے لے رہا ہے خراج اکبر جو یہ شبیہ نبی بنا ہے یہ کس قدر دل نشین ہوگا جس کا بابا حسین جیسا وہ آج کتنا حسین ہوگا جلال جی میں آسک بھی مولا سلامت رکھیں مرجد جی بابا کیونکہ مجلس پاک بھی منصوب ہے شہزادے دے نام دے نال تو پھر ہو سکتا ہے میں فضائل سارے کی شہزادے دا پڑھا چلو پھر پہلے تم لوری سنائیں گے ملزم چل شوکر جی جڑی علی دی علی بیٹی دی کی ہے نا علی اکبر نے وہ لوری پڑھتے ہیں پہلا مصرہ بھی پڑھا گا تے افاق توڑے اور توڑے چہرے بھی پڑھا گا لطف لینا شہزادے اکبر بادشاہ دی دنیا کے آمد علی دی علی بیٹی آکے بھرا حسین کو اکبر دی آمد دی مبارک دیتی تو امام نے فرمایا عالیہ بہن تسا میں دیتی ہے اکبر دی آمد دی مبارک کوئی شے منگو حسین تو عطا کرے تو مخدوم عالمیان نے فرمایا باقی بھی میری آقا دادی نے فرمایا حسین بھی اب اگر کوئی مبارک دے اس دن کوئی شے دے دے ہونا تو پھر او شے عطا کرو جیڑی تو انہوں سب نالو زیادہ پیاری تو سلطان کائنات نے پوری کائنات جو نظر آندھا رہا ہے نا قبیلہ تشبیح اکبر نو چاہ کے بہن دے حقہ دے رکھے تو فرمایا عالیہ بہن تو انہی سبھی قسم ہے اکبر تو وعد کے حسین نو ہو کوئی شے پیاری کوئی نہیں مجلس پاک منصوبی پہ گزارش کر رہے شہزادے دے نام دلا دے میں پہلا مصرہ پہ حسنات شریف پڑھا گا پیچھے دے پڑھا گا میری آقا دادی اکبر نو ہتھا نے چاہ کے اکبر دی پیشانے چکے فرما رہے ہیں آ تجھے نور کی چادر میں سلاؤں اکبر ہو گیا علی دی علی بیٹی توڑی زندگی میں تسی جیو پہ ملنگ نورا دے جی ملنگ نورا دے اللہ زندگی کرے امام حسین آباد رکھے جی بسم اللہ کرام اچھا جی اچھا جی اللہ تو انگدی جیسے میں نے دھار پیا دو اچھا جی میں مجلس پڑھ کے میں تو ضرور دے ساں اچھا اے نیا دے اے 50 دے کے ہزار ضرور دے ساں اے 50 بھی دے ساں نا جی مالک السلامت رکھے جی مصرہ سنا میری آقا دادی فرما رہے ہیں آ تجھے نور کی چادر میں سلاؤں اکبر آ تجھے نور کی چادر میں سلاؤں اکبر حسن یوسف
اچھا تسی آخر مجلس ہو گئی ہے اچھا سارے ہاتھ آ کے سارے بولو اس کے کچھ آئے نہیں بسم اللہ کرا بسم اللہ اچھا جی ٹھیک ہے جی امام حسین تو آباد رکھے جی مولا کائنات توڑی زندگی اندر آج فرماوے بلنکی دے گیا لو جی تسی سید ہو تے سیدہ لوئی نیاز آئی بسم اللہ کرا جواد شاہ جی مالک سلامت رکھے جی اے عداداری مالک توڑی نسلیں جاری ہو ساری رکھے آؤ جی لوری پاڑیاں جڑی آقا زادی نے دیتی ہے علی اکبر نے آپ تجھے نور کی چادر میں سلاؤں اکبر حسن یوسف تیری دہلیز پہ لاؤں اکبر مصر دنگار ہے آخری بھائی دن سکتے ہونے نوکر تو پہلے دار سوئے میں کوئی داد نہیں کوئی دعا نہیں بات میں کوئی دعا حق بن جائے اس لاچی بھی اچھائی میں نظر دعا کر دینا کہ ہو جی آخری آخری علی دی علی بیٹی اکبر محتہ دجا کے فرمانے نے تیرا پاکیزہ قدم میرے جو گھر آئے گا شیعہ جڑا حق نہیں جا سکیا چلو نوکر نہ ہوئے علی اکبر دا جڑا علی اکبر دی عزت حق نہیں جا سکیا بسم اللہ کرام بسم اللہ کرام مصر نگار ہے کہ اکبر شاہ جی اگلا مصر سمجھ جاؤ سکتی ملسا اگلے مصر نگار ہے میری آقا دادی اکبر دی پیشانی چون کے فرمارے نے تیرا پاکیزہ قدم میرے جو گھر آئے گا تیرے صدقے میں مجھے آن نظر آئے مہربانی مرشد سارے بولو امام حسین آباد رکھے جی یہ حق ہمیشہ اچھے رہے ان باکر پہ یہ حق کسی کمی ہے محتاج نہ ہوئی بڑی زندگی گزر گئی امام حسین سرکار کا ذکر سننے ذکر کر رہے ہیں ملک صاحب میں ایک مصرہ پڑھ کے جا رہے ہیں تو شوق جی مصرہ پڑھ کے جا رہے ہیں جو پڑھ لینے میرا مصرہ میں ہون پڑھا گا بات شاہ جی کس سے دی گہرائی تک پہنچنا میری آقا دادی فرما رہے ہیں تیرا پاکیزہ قدم میرے جو گھر آئے گا تیرے صدقے میں مجھے آن نظر آئے گا نسل جعفر کی محمد سے چلاؤں اکبر تیرے نوکر تجھے کن کہہ کے دکھاؤں اکبر کیا کہنے ہیں کیا کہنے ہیں کیا کہنے ہیں امام حسین آباد رکھے جی اے حد کسے کے محتاج نہ بن جی بڑی زندگیوں میں مہربانی جی سر بہت شکریہ نسل جعفر کی محمد سے چلاؤں اکبر تیرے نوکر تجھے کن کہہ کے تیرے نوکر تجھے کن کہہ کے دکھاؤں اکبر اے شیر واسطے نظم شروع کی تھی بظاہراً 7 سالہ دی زندگی ہے مولا علی اکبر بادشاہ جی امام حسین علیہ السلام مسلم تشریف فرمانے تے علی اکبر نو آندا دیکھے تے میرے مولا پتر دے پاس مخاطب کے فرمانے میں تیری پلکوں میں شریعت کی بقا دیکھتا ہوں میں تجھے دل میں بٹھا کر خدا دیکھتا ہوں مہربانی مہربانی اے مصر سننا امام حسین مسلح تے علی اکبر و آدھا دیکھے تے میری مولا فرما رہے ہیں تیری پلکوں میں شریعت کی بقا دیکھتا ہوں میں تجھے دل میں بٹھا کر خدا دیکھتا ہوں
सुभान अल्लाह। तहजीब है अकबर की हवेली में पली हुई, तहजीब है अकबर की हवेली में पली हुई, सरदार भी कुछ रंग भी नासर भी बनी थी, और शब्बीर के बेटे में कलमा ही मुकम्मल, एक वक्त में अकबर भी मोहम्मद भी अली थी। इमाम हुसैन को नाबाद रखे। जिक्र अकबर करता है, जिक्र अकबर करता है, तुझको मेरा सलाम, राजी है तुझ पे ज़हरा दी, राजी मेरा इमाम। माशाअल्लाह जी। चलो हम दिल कर रहे हैं कि एक कसीदा और पढ़ दे वाली अकबर बादशाह मंदिर देने चाहे ना। इमाम हुसैन अलैहिस्सलाम मुसल्ले थे बज़ाहिरन बहलोल की 7 साल की जिंदगी बासनाथ शाह जी अली अकबर बादशाह और इमाम हुसैन अलैहिस्सलाम मुसल्ले तो उठे बच्चा चशो कजी ते आके मसनद पे बैठ गए बाज बादशाह अली दी अली बेटी आलमा गैर मौलमा भी टुंडे टुंडे गिरा हुसैन के करीब आए तो आका दादी फरमाया हुसैन भी हुन जरा मेरा अकबर देखो बाजी आका दादी फरमाया हुसैन भी हुन जरा मेरा अकबर देखो ना जुल्फा पराया जुल्फा पराया चेहरा पराया तेरे लिए हुसैन फिर सरवर आया सरवर आया जुल्फा पराया। सुभान अल्लाह सुभान अल्लाह। हाँ जी बिस्मिल्लाह करो ना करो जुल्फा पराया ना चेहरा पराया तेरे लिए हुसैन से सरवर आया। अच्छा जी जुल्फा पराया जुल्फा पराया चेहरा पराया बिस्मिल्लाह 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 करा ये अली अकबर बादशाह ने सदका और अभी दिल करे तस्वीर से चलो सुना बिस्मिल्लाह करा जुल्फा पराया चेहरा पराया तेरे लिए हुसैन फिर सरवर आया सरवर आया। और ये कौन भाई और कोई बड़ा जितने सैयद बैठे ने उन्होंने वाजिब नहीं और जगह बोलना क्योंकि कल मैं अपने खुदाद नहीं मैं सरदार जी बहादुर फखर भाई इसरा हदिया करके जा रहे हैं ऐ खलोते मौला अली अकबर बादशाह ऐ खलोते मुर्शिद अब्बास अली दी अली बेटी इन दुआ हस्तियां के पास मुखातिबों के फरमा रहे हैं अकबर तूने जरा गाजी के नाले पता लगे अच्छा जी बिस्मिल्लाह करा इमाम हुसैन जो सलाम करना हो हक अदा हो गया हक अदा हो गया खुदा की कसम क्योंकि दो में मौजू ने ना बार का देना है अलमदारे करबला तो मौजू है अली अकबर बादशाह मैं दो बादशाह का तफसीर पढ़ ऐ खलोते मौला अली अकबर बादशाह ऐ खलोते ये सब मुर्शिद अब्बास अली दी अली बेटी इन दो हस्तियां के पास मुखातिबों के फरमा रहे हैं अकबर तूने जरा पता लगे कदी सोनी आया तुहाडे चेहरिया ने मेरा तुहाडे चेहरिया ने मेरा रुतबा
سبحان اللہ سبحان اللہ جوانی مانو گراؤنڈ جوڑ سلامت تسی جیو میں بسم اللہ کرا سبحان اللہ یا علی چلیے اور تجھے نظر آ رہے ہیں جڑے حکم کر رہے ہیں اچھا بڑی بڑی زمین صاحب امام حسین سفر کے خطر فرما اچھا جی بابا جی فرما رہے ہیں کہ اس مصرت مجلس مک گئی میری ہزار مجال چلو تسی دعا کرو سادات دی دعا ہوئے میں اس نلو سونی کر کے نالان پین جی اگلی صدر آخان جڑے لے علی دی علی بیٹی گل کی تھی علی دی رسول نو میں ترنا سکھایا ہے وہ امام حسین علیہ السلام مسلم تو اٹھے آکے اکبر دی پیشانی چونکہ شوکر پتر دی پیشانی چونکہ باجوات صاحب امام مسکرائے نے اچھا اکبر آدھا بابا جان میں خود سکتا سبھی پیشانی نہیں چونی ہے مسکرائے بھی ہو بابا جان وجہ کے لیے امام حسین علیہ السلام پتر دے پاس مخاط سو کے فرما رہے نے چم چم تائیوں تینو حسدہ حسین انج تینو پوری آئی نانے دی نالے گرشیہ جے ہاتھ میں جا سکیا گرشیہ ہاتھ چے حیدر سبحان اللہ سبحان اللہ بھجن مہربانی سر مہربانی جی سر تسی جی ہو ماں باجی تسی آکھے گل اتھے مک گئی میں اس کو اگلی گل سنا کے جا رہے ہیں اور توڑوں کو مزید دعا حاصل کرتے جا رہے ہیں امام حسین علیہ السلام اتر دے پاس مخاط کو فرما رہے ہیں چم چم تائیوں تینو حسدہ حسین انج تینو پوری آئی نانے دی نالے تو رہنے لے پیر جدوں اکبر نے چایا ایک باری رب نے می پردہ ہٹایا ہاتھ اچھے علی نال کلندر علی حق علی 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 نعرہ حیدری وہ عابد شاوری صحیح پہنے باقی میرے سے موقع ہی اچھا جی ایک قصیدے پہ اچھا جی بسم با سرکار مرشد ایتھے کھلو وہ تے میں او شیر پڑھا خدا دی قسم جڑا ڈیری تے نہیں لکھیا بارگاہ علمدار کربلا موضوع ہے علی اکبر بادشاہ ہن میں او شیر پڑھ لگا جڑا مرشد عباس علی اکبر دے پاس مخاط ہو گیا ایک پورا مڈی آدھے سال تک وعدہ کر رہے دا دردوار چھوڑی نوکر دے باوجی مصر دبرن زیادہ مرشد عباس اکبر دی پیشانی جملے فرما رہے ہیں نبیاں دے کیتے بھی تو رب دی آزانے اسی تیرے کاریاں تے سادہ تو لاکر ہو گیا سر لاکر ہو گیا بسم اللہ کرام اے توڑی محبت ہے امام حسین سرکار دا ترس ہے میں حقیر تے پاک بی بی توڑی نسلہ تیرام فرماوے اگلے مصر بڑے کمال نے میں پورا شیر کرنا لگا سر پورا کرنا لگا باو جی مصر بڑے مرشد کمال نے توڑی عزت دی قسم اچھا جی بسم اللہ کرام چوری شوکت حسین لگراج صاحب 23 محرم پخیالہ گھر میرے دی مجلس ہے انشاءاللہ ساتھ چل دے رہے تھے انشاءاللہ ضرور جی میں نوکری کرساں ماں حسین دی کوڑی نسل ترام فرماوے لطف لینا مرشد عباس اکبر دی پیشانی جو کے فرما رہے ہیں نبیات کیتے بھی تو رب دی آزانے اسی تیرے کاریات سادہ تو قرآن بابی آخر اکبر
کہنے کیا کہنے جو سلامت رہو سبحان اللہ حق ہے سارے بولو پوری طاقت نال بولو علی دانا حاضری امام حسین تو نباد رکھو مولا خیرات الدین السلام ترام فرماؤ سگر پور تو میرے بھائی تشریف فرمائے امام حسین پترا بھراون ال ہمیشہ آباد رکھے بس زیادہ انتظار نہ ہو جاوے زیادہ لمبا نہ ہو جاواں ایک شعر سوزیاں نال تلاوت کراں وہ بھی خطبہ ہے امام حسین سرکار دی عزت باوجود خطبہ میں پڑھن لگا 10 محرم افاقی 10 محرم ان بھائی کربلا دا میدان ہے باجی 9 لاکھ فوج کھلوتی ہے سامنے تو امام حسین علیہ السلام میدان کربلا وچ تشریف لے بلا تشریف میرے مولا نے کربلا دی مٹی ہتھاں تے چائی تے کربلا دی مٹی ہتھاں تے چا کے کربلا دی خاک نو ویکھ رہے ہیں تے شیخ الکمین آکھے حسین 9 لاکھ فوج کوڑے نہ لڑن واسطے آئی تسی کربلا دی مٹی ہتھاں تے جا کے ویکھ رہے ہو حسین مٹی نو ویکھ کے کر کیا رہے ہو پہلا مصرع پڑھنا تے چلے بھی پڑھنا حسین تسی مٹی نو ویکھ کے کیا کر رہے ہو میرے مولا فرما رہے ہیں میں مٹی میں پیدا شفا کر رہا ہوں سبحان اللہ بھئی کیا بات ہے بھئی کیا بات ہے لطف لینا میرے لفظہ دے نال سفر کرنا اس کمینے آکے حسین مٹی ہتھا پہ چاہ کے دیکھ کے کیا کر رہے ہو میرے مولا فرما رہے ہیں میں مٹی میں پیدا شفا کر رہا ہوں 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 میں نسل یزیدی تباہ کر رہا کیا کہنے ہاتھ چاہ حیدری آباد رہو ماں حسین بڑی نسان جرام فرماوے کمال ہو گئی میں راضی ہوں عالمین بھی ملکہ توڑے تراضی ہوئے امام حسین فرما رہے ہیں میں مٹی میں پیدا شفا کر رہا ہوں میں نسل یزیدی تباہ کر رہا ہوں ایک کمینہ دا حسین ایڈا بڑا دعویٰ کیتا نے شیر ہی کو پڑھنے اس وقت در ساتھ چلنا ایک کمینہ دا حسین ایڈا بڑا دعویٰ کیتا نے کوئی دلیل پیش کرو دلیل دا نام آیا امام دے چہرے تے جلالہ دا باوجی تلوار نیا مش کر کے اس کتے دے سینے تے رکھ کے 9 لاکھ فوج دی حق چپا کے فرما رہے ہیں تمہیں کیا بتاؤں کہ کتنا بڑا ہوں میں خود لا الہ کے لیے مصطفیٰ الحسین و منی کا ترجمہ کر رہے ہیں رسول کی حدیث پڑھے ہیں مصرع میں ہون پڑھنے ویکو ڈیوٹیاں دو نے نا ایک پڑھنے والی تے ایک سنن والی پڑھنے والی ڈیوٹی مرشد عباس میری لائی سنن والی ڈیوٹی غازی شہنشاہ تو آگی لائی اگر میں اپنی ڈیوٹی چھوٹا ہی کرا المالا من صدا دے اگر تسی لا پروائی کرو تسی جانو سے جلالیاں نے شہنشاہ جانے میں اپنا ٹکر حلال کر کے جا رہا شمر کمین لاکھ رہے حسین نو قتل کرو جمعہ پڑھنے اے لہینہ دے حسین نو مارو جمعہ پڑھنے تے میرے مولا فرما رہے ہیں تمہیں کیا بتاؤں کہ کتنا بڑا ہوں میں خود لا الہ کے لیے مصطفیٰ ہوں تمہیں کیا بتاؤں کہ کتنا بڑا ہوں میں خود لا الہ کے لیے مصطفیٰ ہوں خدا کا یہاں جمعہ میں ہی ہوں ادا نہ کرو جمعہ میں ہی ہوں میں کعبے کا قرضہ ادا کر رہا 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 ہوں میں کعبے کا قرضہ
मना कर। शियाबंद हजावे अली अली कलंदर। हाय आबाद रहो तुसी जिमें हुसैन दस गई इन्हें दसिया कोई नहीं। मैं सदके हो जाऊं जिमें ज़हरा दा बछड़ा उजड़िया ते उजड़िया कोई उजड़िया के कब्रां दे नाल कब्रां भी नहीं बनिया। मैं सदके हो जाऊं मजलिस होगी मेरे हिस्से की जरूर नहीं तू उठ के मातम करे तो मैं ताई अदा करा ना मुतमिन जी अदा करा। मैंने देखी ने हुसैन हुसैन मुसल्ले ते कुरान पे पढ़ दे। एक बैन करना बसते वेले का गल समझ आ गई तो फिर एक बैन होर कर दे। बीबी फिजा टुरदे हुसैन दे कोल आए पाकां दी पाक दाई तड़प के पिया दिए हुसैन मुबारक होवी कायनात दे खालिक धी अता की। कोई तो धी दे तो बैठे कोई तो बहन दे घरा बैठे। मैं गल समझा ले कि दुनिया बता रखे हुसैन नौकर दे लफ्ज़ सुनी। हुसैन टुरदे करीब आए मां दे हत्था तू धी सकीना नो इमाम हुसैन अपने हत्थ ते चाया। इरकमल शाजी तोड़ी नूनिया दी कसम जा शौकत आलिया बेदी पई सब तो पहले हुसैन धी नु जा के धी दा गल चुनिया है। कोई अमीर है जी हाय नहीं निकले कोई अमीर बंदे जड़ा हाय नहीं कर सके हुसैन धी दे दुखाते। मैं सदके जावा भला भी कुरान वाला फिर हुसैन धी दे बाकर पीर कन चुमे तू है न करे ते तेरे मुकद्दर दी गल। फिर अकबर दे बाबे बहना दे सामने धी दिया घिसनियां चुनिया। मैं सदके मातम करना मैंने देखी आलिया तड़प के पिया दिए हुसैन रोंदा क्यों है सैयद मैं तेरो के बहन करके आलिया बहन मैं किवें न रोवां मां की दुआ है गाजी मेरी दुआ सकीना मां की दुआ है गाजी मेरी दुआ सकीना। साते मातम में दुआ जिंदगी का पता मैं बहना दे पढ़ते जी बिस्मिल्लाह करा बिस्मिल्लाह से याद जी नौकर बाबा अगलियां गल्लां औखियां ने जी नौकर मैं तेरा सैयद रो के प्यादे मां की दुआ है गाजी मेरी दुआ सकीना मां की दुआ है गाजी मेरी दुआ सकीना। तू आलिया अली की मेरी आलिया सकीना। आए अल्लाह मातम कबूल करी अल्लाह सिवाय का मैं हुसैन से कोई गम ना पावे जेड़ा इतना सोना कुला रहे हो नौकर बाबा हाथ न बन में तेरा हाय हाय मैं सदके हो जावा तुसा गल समझी नहीं अदादार दी अद पेश शफकत भाई अदादार ने दसो जेड़ी मां दी दुआ यूं करबला दे मैदान च सब तो ज्यादा मारे ने जेड़ी प्यो दी दुआ यूं करबला तू लेके शाम ताई मरे दे गए जेड़ी आदी सजा दे ननु आख मेरे मुंह ते ना मारे मेरे नुकसान फट गए। मैं सदके हो जाऊं मां की दुआ है गाजी मेरी दुआ सकीना
سکتے میری اینے وچ کسے دی آخری ہوئے میں کنجوسی نہ کرا ایک وین کر جاواں منڈی آلیا تیرے رونی اکھی دی قسمیں دو راتی علی دیاں دیاں سنیاں کوئی نہیں پہلی رات شام شہیدان دوسری رات شام غریبان شام شہید حسنات پھر او رات جڑے خیمے چ امام حسین ویندیان سین سکینہ پیو دی آباد دادا منت کے پیچھے پیچھے ویندی ہے اکبر دے خیمے چ ویندے سکینہ نال قاسم دے خیمے چ ویندے سکینہ نال اور محمد دے خیمے چ ویندے سکینہ پیو دے پیچھے پیچھے بیٹھوندی ہے جڑے ویلے منڈی والے ادھرا دا ویلا ہے مولا حسین جی سکینہ نو ہتھ چاہے پیشانی چونکے فرمایا نے سکینہ بچڑا ادھرات ڈال گئی ہے اللہ دا سم کو سکینہ تڑپ کے پیا دینا و بابا ادنا شمدیدہ محرم وڈی چرنے بابا میں وقرے خیمے دے وچوان کے آرام نہ لیندر کرے ساں جڑے ویلے سکینہ گل کی دیئے حسین نو میں تدھی دڑے کے پیا جائے یہ رات آخری ہے حاضر ہے میرا سینہ میں صدقے جی نہ کراں قسمت میں ہو نہ ہو پھر سو جا ذرا سکینہ قسمت میں ہو نہ ہو پھر سو جا ذرا سکینہ قسمت میں ہو جس میں نماز تے ساری محنت کر آیا باچی چھات توری رومی اکھے دی قسم ہے 11 یا 12 محرم آئی حالا میں پڑھ لیں مخدوم میں نے ہمت دے سی میں ایک وین صدات مومنین تک پہنچا لما 11 یا 12 محرم آئی جڑے والے دھیاں بطول دیاں اجر رسالت زیب تن کر کے بین پرانے اٹھا تے چڑھیاں منڈی آلے بھی جلدی کرے دے شامی جمعہ و نبال بھول ویندے پھرا دی مقتل گاہ چاہیے اٹھا گوڑیاں نائیں لائیاں دیاں بطول دیاں لہ پہیاں آلیہ پہیا دیے سکینہ پیو دی مقتل گاہ آ گئی ہے 4 سالہ دی سیدہ دی پیو دی مقتل گاہ چاہیے جڑے والے حسین کتھے میری دھی آ گئی ہے حسین دے ہر ٹکڑے بھی آواز پہیا دیے درکان لے گیا ہے سر کیوں پھٹا ہوا ہے سر کیوں پھٹا ہوا بابا ملے گا تجھ کو پتھر ہٹا سکینہ کر دے ماتم حکمین کرا حکمین ایک مولد ذکر قرآن تو بھٹ میں اشار رکھی کھلوتا جھوٹ بولا بھری جوانی چی منبر تے موت آ جاوے جڑے والے حسین پوچھے سکینہ دور کہیں لہائی نہیں بی بی رومیت رو رو کے پیا دیے دور کھینچ کے اتارے سر پر ہنیز مارے اور باتوں سر پر ہنیز مارے پردیس میں ہے بابا بے آسرا سکینہ کڑھائیاں چھوڑ دے ماں بولو کڑھائیاں چھوڑ دے ماں میں صدقے ہو جاؤں شام دے بچ زندان او ملے میں جن دی چھت کوئی نہیں آنکھنے پھرتے نے ایک بین سنے نا زندگی دی تانگ لہا کے دی زخمی ہتھن دے پیو دا کٹیا یا سر چایا ہے تے زخمی داری چونکے یا پہ آدھیا بابا آدھیا بابا دا محرم جڑے کمینے تینو تماچا مارے اس سے میرے دور لہلے میں صدقے آدھی بابا دو سوکھے نہیں لتھے حوصلہ میرا بچہ
بابا دو سوکھے نہیں لتھے بابا کنڈے بٹ رہے تے دور لہ گئے جڑے ویلے دھی دکھ دسے نا منڈی والے تے امام دی اکھ بند ہون لگ پئیاں نے تے سکینہ نکے نکے ہاتھ نا پیو دی داڑھی تے رکھ کے پیا دی بابا او میرا نمازی بابا او میرا کہنو کچھ نہ آکھن والا بابا آدھی بابا اجا تو میں دکھ شروع ہی نہیں کیتا بابا تیری اکھاں بند کیوں میں لگ پئیاں امام نے کٹیاں لگاں وچ آواز ہے سکینہ کوئی ہور بھی دکھ رہے گی جڑا غریب نو سناونے بی بی رونی ہے تے رو رو کے آدھی اکھ کھول بابا کچھ بول بابا اج بھی سناوی درداں دا حالے کھول بابا کچھ چھت ماتم دا پرسا سناوی درداں دا حال ہو میرا دادی وانگو جھل جھل تماچے میری کمر جھک گئی اتنا ہجا کے میری دید مک گئی جھل جھل تماچے حوصلہ حوصلہ آدھی میں نظر کچھ نہیں آگا مک گئی اچھا پھر سارا بنال صاحب دے ہاتھ مارے زندگی دا پتہ کوئی نہیں ہے تن میں نو سنانا جسمین تے لاہور علی ملکہ دی مہر لگی ہوئی ہے شام دے زندان لے اکبر دی بہن چاچا شوکت ایو جمین کیتا ہے یہ شام دیا دیوار حلین بی بی رونی ہے تے رو رو کے پیا دیئے میرے جوڑ سک گئے دل میرا گھٹ گئے میں تیری دیا میرا چولا پھٹ گئے میرے جوڑ سک گئے دل میرا گھٹ گئے پھٹ گئے میرے جوڑ سک گئے دل میرا گھٹ گئے میں تیری دیا میرا جوڑ پھٹ گئے بی بی رو رو کے پیا دیئے زہرا دے موتی مٹیاں دے رول گئے تیرے باج بابا اسا قیدی ہول گئے